لا سیما علی الحسین الغریب المظلوم۔ مظلوم الا، مقتول الا، مذبوح من القفا، ارض کربلا، یوم عاشورا۔ الذي قال عند وقت وداعه من الخيام: يا زينب، ويا أم كلثوم، ويا سكينة، عليكن مني سلام۔ 25 رجب کوں میں ہر جگہ تے مکاݨی بݨ کے آیو، ضرور جملے پڑھدا رہندا ہے۔ ہک مقام دا قیدی نہیں۔ بغداد دا قیدی کئی قید خانے چ ڳیا ہے، جلے بصرہ دے قید خانے چ ڳیا ہے۔ اللہ تہاݙیاں اکھاں دے گناہ معاف فرمائے۔ ہک کمینہ آہدے زہر ݙے چھوڑ۔ ایں معصوم کوں صفحۂ ہستی توں اٹھا چھوڑ۔ بصرے دا گورنر آہدے، میکوں پہلے قصور ݙسا، ایندا قصور کیڑھا ہے؟ اللہ اکبر۔ اللہ تہاݙی عبادت قبول کرے۔ آہدے مار چھوڑ، شہید کر چھوڑ۔ ایں جواب وچ جیڑھا خط لکھا ہے، اللہ شاعر دے درجات بلند کرے۔ میں ہمیشہ اے جملے پڑھدا، اے آہدے جیڑھا قیدی تئیں بھجوایا ہے، شرم نہ کیتا کرو۔ جیڑھا قیدی تئیں بھجوایا ہے، تے ایندی قید کنوں انکار ہے۔ میݙو ݙیکھیں، ہر وقت نماز اچ محو رہندے، ݙیندا کھڑ کے وقت گزارے۔ اللہ تہاݙی مکاݨ قبول فرماوے، بانیان دے مرحومین دے درجات بلند ہووے نا۔ تے آہدے روندا کیوں ہے؟ آہدے دو زخم غریب کوں کاری ہن، تے جیڑھے کر ڳئے جگر کوں پارے۔ کیڑھے زخم؟ آہدے پہلے ناں دربار دا۔ رویندی صحیح ڳل ہے نا۔ آہدے پہلے ناں دربار دا چیندا ہے، وت آہدے ہائے بازار۔ پہلے ناں دربار دا چیندا ہے، وت آہدے ہائے بازار۔ متاں سمجھے موسیٰ کاظم روندے۔ جی میں بسم اللہ کراں۔ آہدے دو زخم غریب کوں کاری ہن، تے جیڑھے کر ڳئے، مجلس تے اتھے مک ڳئی ہے۔ اللہ تہاݙی مکاݨ قبول فرماوے۔ جیڑھے کر ڳئے جگر کوں پارے، پہلے ناں دربار دا چیندا ہے۔ اے کجا حسنین دی ماں، کجا دربار، ہک لمحہ نہیں، 3 گھنٹے کھڑی رہی ہے۔ آہدی رہی، پہچانو، میں زہرا۔ اجرکم علی اللہ، اجرکم علی اللہ، شالا وسدے رہو۔ شریفاں، متاں سمجھے فقط موسیٰ کاظم روندے ہن۔ رب اکبر دی قسم ہے، اڄ زیارت ناحیہ دے لفظ ہن۔ ہر کوئی پاݨی روندا ہے، اڄ امام زمانہ خون ٻیٹھا روندا ہے۔ آہدے کجا زہرا دیاں دھیاں، کجا شرابی دا دربار۔ فقط تیرا بابا نہیں ٻیٹھا روندا، سجاد وی روندا۔ اول رنا ہے جلے بڈھیاں کوں کوں شرابی دے بازار ٹردا ݙٹھس۔ اے کہیں ویلے متھا کہیں دیوار تے ونڄ لڳدا، کہیں ویلے کہیں دیوار تے ونڄ لڳدا۔ ایہو کجھ آہدا، یا لیتنی لم تلدنی أمي، اے کاش میکوں ماں نہ ڄایا ہووے ہا، نہ ݙیکھاں اے منظر۔ تبل